داۋامى، لېكسىيە تۈگىدى، مۇھاكىمە. ۋەتەنداش، بۈگۈن چىسلا 2021-يىل 7-ئاينىڭ 26-كۈنى مۇنداق مۇھاكىمە قىلايلى. چوڭ دۆلەتلەرنىڭ ئۆزىنىڭ دۆلەت خىزمىتىنى ياكى دۆلەت سىياسىتىنى بەلگىلىگەندە ھەر قانداق ئەھۋالدا مەيلى ھەربىي ئىشلار بولسۇن، مەيلى سىياسەت ئىشلىرى بولسۇن، ئا پىلان، ب پىلان دەيدىغان مۇشۇنداق بىر نۇقتىسى باركەن، ۋەتەنداشلار. مەسىلەن، بۇ يول ئاقمىسا ئۇ يولدا ماڭىمىز، ئۇ يول ئاقمىسا بۇ يولدا ماڭىمىز. بۇ مۇقەررەر. بۇ بىر قانۇنىيەت بۇ. دېمەك، توغرىدىن توغرا بىر ئېغىز گەپ بىلەن كېتىۋېرىدىغان، بېرىپ تامغا ئۈسۈۋېرىدىغان ئۇنداق قائىدە يوق. ئا پىلان، ب پىلان بولىدۇ. مۇشۇ ئا پىلان، ب پىلان بىلەن جۇڭگوغا مۇئامىلە قىلىپ باقايلى. مەسىلەن، ۋاڭ يى ئەپەندى، تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ سۆزلىگەن سۆزى. مەسىلەن، ئامېرىكا ھاكاۋۇر، ئامېرىكا كۆرەڭ، چوڭ دۆلەت بولۇپ، چوڭ دۆلەت چاغلاپ ئۆزىنى بېسىم ئىشلەتتى، دىپلوماتىيە ساھەسىدە بېسىم ئىشلەتتى دېگەن بۇ سۆزلەر بىلەن ئېيتقاندا، ئۇ كىشى شەنبە كۈنى شياڭگاڭ مەتبۇئاتىغا سۆزلەپتۇ بۇ گەپنى. لېكىن شې فېڭ دېگەن ئادەم ياكى مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى ۋېندى شېرمان خانىم بىلەن سۆھبەت جەريانىدا سۆھبەتلەشكەندە يەنە بۇ گەپنى ئىشلىتىپتۇ. مۇشۇنىڭدىن قارىغاندا، ۋاڭ يىنىڭ تاشقىرىدا سۆز قىلىشى ۋە ياكى شې فېڭنىڭ ئىچكىرىدە سۆھبەت جەريانىدا سۆز قىلىشى ھەر ئىككىسى بىر گەپ. لېكىن ۋاڭ يى ئۆزى توغرىدىن توغرا بۇ گەپنى ۋېندى شېرمان خانىمنىڭ ئالدىغا قويالمىغان گەپ. چۈشەندىڭىز؟ سەۋەبى نېمە؟ بۇ يەردە ئا پىلان، ب پىلان. يەنى مەيلى شې فېڭ ئەپەندى بولسۇن، مەيلى مىنىستىر ۋاڭ يى ئەپەندى بولسۇن، ئۇلارنىڭ سۆزلەۋاتقان سۆزى، ۋەتەنداشلار، ئا پىلاننىڭ ئىچىدە جۇڭگو پۇقرالىرىغا تاقابىل تۇرۇش. ئامېرىكىغا بىزنى سېتىۋەتتىڭمۇ؟ جۇڭگونىڭ مەنپەئەتىنى ئامېرىكىغا بېرىۋەتتىڭمۇ؟ ئامېرىكىنىڭ ئالدىدا تەسلىم بولدۇڭمۇ؟ ھېلىقى گازىر چاقتى، قورساق ۋاقتى خىتايلارنىڭ، خىتاي پۇقرالىرىنىڭ ئالدىدا خىتاي پۇقرالىرىغا جاۋاب بېرىش. بۇ بىرىنچى پىلاندىمۇ ياكى ئىككىنچى ب پىلاندىمۇ؟ بۇ ھازىر جۇڭگو دىپلوماتلىرىنىڭ ئەلپاز سۆزىدىن قارىغاندا، بۇ بىرىنچى پىلان، يەنى ئا پىلاندا. دىپلوماتىيە ساھەسىدە قاتتىق بولۇش ئامېرىكىغا بۇ ئا پىلانغا قويۇلغان مەسىلە. ئىككىنچىسى، ب پىلاندا سەن قانداق يول قويۇشۇڭ مۇمكىن؟ مۇقەررەر. ئامېرىكىغا يول قويۇشۇڭ بۇ مۇقەررەر. چۈنكى ئامېرىكىنىڭ دۇنيا تۇتقان ئورنى بىلەن سېنىڭ دۇنيا تۇتقان ئورنۇڭنىڭ ئاسمان زېمىن پەرق بار. مەن باشتا ئېيتتىم، سېنىڭ دۆلەت كۈچۈڭ نېمە؟ مەن دېدىم، ئامېرىكىنىڭ دۆلەت كۈچى يادرو ئاتوم قوراللىرى ئەمەس، ۋەتەنداشلار. بۇ دۇنيادا دىپلوماتىيە ساھەسىدە ئېلىشىۋاتقان ئامېرىكا، جۇڭگو بىلەن ياكى باشقا مۇستەبىت دۆلەت بىلەن پەقەتلا ئەخلاق، دۆلەت ئەخلاقى. مۇشۇلا بولىدىغان بولسا، ئامېرىكا غەلىبە قىلىدۇ. مۇشۇلا بولىدىكەن، ئامېرىكا غەلىبە قىلىدۇ. لېكىن بۇ دۆلەت ئەخلاقى، دۆلەت كىرىش پەزىلەت جۇڭگونىڭ ۋۇجۇدىدا بولمىغاندىكىن، بۇ مەيداندا مەغلۇپ بولىدۇ. نېمە دەيدۇ؟ سەن بىزنىڭ كىشىلىك ھوقۇقىمىزغا قارىماي، ئۆزۈڭنىڭ كىشىلىك ھوقۇقىنى تۈزەت دەيدۇ. مەن جۇڭگولۇق ئەپەندىلەر، مىنىستىر ۋاڭ يىغا شۇنى ئېيتايكى، ئامېرىكىدا كىشىلىك ھوقۇق قانچە ئوسال بولسىمۇ، شۇنىڭغا ئىشىنىڭكى، ۋاڭ يى ئەپەندى، ئەرز قىلسا ئاڭلايدىغان ئەدلىيە بار، ئەرز قىلسا ھۆكۈم قىلىدىغان قانۇن بار ئامېرىكىدا. سىزدە بۇ يوق. جۇڭگولۇق ئەپەندى، سىزدە بۇ يوق. ھازىر ئۇيغۇرلار شۇ كۈن كەلدى، بۇ سۆزنى دېدۇق، دەۋاتىمىز، داۋاملىق دەيمىز. ئۇ ئۇيغۇرلار قانۇن ئالدىغا بېرىپ سۆزلەيدىغان، سىزدە قانۇن يوق. ئۇنداق ھوقۇق يوق. قانۇن ئالدىغا بېرىش ھوقۇقىمۇ يوق. سىز ما كىشىلىك ھوقۇق بىلەن ئامېرىكىنىڭ كىشىلىك ھوقۇقىنى سېلىشتۇرماڭ، ۋاڭ يى ئەپەندى. ما بىر نېمىچۇ؟ 100 دېگەن نەرسە ئىنساندا 100 دەيدۇ مانا. كىچىككىنە قېلىپ قالسۇن جۇمۇ، مىنىستىر ۋاڭ يى ئەپەندى. 4 مىليون، 5 مىليون ئۇيغۇرنى نەزەربەند قىلىپ قىلىپ، يەنە ئامېرىكىغا سەن ئۆزۈڭنىڭ ئىچىگە كىشى ئەلۋال دېسىڭىز، ئۇ ئاقمايدۇ. دۇنيادا بىر تەرتىپ بولۇپ كەلدى ھازىرغىچە. سىز شىنجاڭ ئۇيغۇرىستان رايونىنى مۇستەملىكە قىلىشقا شۇ دۇنياۋى تەرتىپ ئىچىدە ئېرىشتىڭىز، دۇنياۋى تەرتىپ ئىچىدە ئىگە بولدىڭىز شىنجاڭغا. ئۇ دۇنياۋى تەرتىپ كىم تەرىپىدىن تۈزۈلگەن ۋە كىم تەرىپىدىن يولغا قويۇلغان، بۇ تارىخ سىزگە ئايدىڭ، ۋاڭ يى ئەپەندى. كاتا-كاتاڭ قىلىدىغان ھوقۇقىڭىز يوق، ۋاڭ يى ئەپەندى. ئەمدى قىستاپ كەلدىمۇ؟ بېرىدىغان ۋاقتىڭىز، تاپشۇرىدىغان ۋاقتىڭىز قىستاپ كەلدىمۇ؟ تىبەت توغرىسىدا، ئۇيغۇر توغرىسىدا گەپ قىلىدىغان ۋاقتىڭىز يېقىنلاپ كەلدىمۇ، قانچە سەكرىسىڭىز سەكرەۋېلىڭ، سىزنىڭ بۇ سەكرەش ھالىتىڭىزنى كەچ كۈزدە قالغان چېكەتكىگە ئوخشاتساق بولىدۇ. كەچ كۈزنىڭ سوغۇقلىرىدا ئېڭىزلىقتا سەكرەپ يۈرگەن چېكەتكىنىڭ ئەھۋالىغا ئوخشاتساق، باشقا يول يوق، ۋاڭ يەپەن. جاۋاب بېرىسىز. ئۈچىنچى نۇقتىدا، ھازىر مەن سىلەرگە ئوقۇدۇم تۆت جەريان: تەيۋەن مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، جەنۇبىي دېڭىز مەسىلىسى. تىبەت نېمىشقا چۈشۈپ قالدى؟ باشقا ۋاقىتتا خەۋەر تارقاتقاندا بۈگۈن ئۇيغۇرىستان چۈشۈپ قالىدۇ، تىبەت چىقىدۇ. تىبەت چۈشۈپ قالىدۇ، تەيۋەن چىقىدۇ. بۇ چوڭ گەپ ئەمەس. خەۋەر، ئادەتتىكى خەۋەر تارقىتىش، خەۋەر ئېلان قىلىش مەسىلىلىرىدە بۇ چوڭ گەپ ئەمەس. لېكىن ناھايىتى نازۇك بىر ۋاقىتتا تىبەت چۈشۈپ قالدى. بۇ دېگەنلىك، جۇڭنەنخەي تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشقا كىرىشتىمۇ؟ بۇ دېگەنلىك، رەئىس شى جىنپىڭ، سېكرېتار شى جىنپىڭ لى خاسانى، بۇتخانىنى، بۇدالا سارىيىنى زىيارەت قىلدى. بۇ دېگەنلىك نېمە دېگەنلىك؟ مەن ئالدىمىزدا ئېچىلىدىغان ب د خ يىغىنىدا پارتىيەنىڭ يىغىنىغا قويىمەن تىبەت مەسىلىسىنى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن بۇ توغرىدىكى قارارنى دۇنياغا ئېلان قىلىمەن دېگەنلىك بۇ. نېمىشقا چۈشۈپ قالدى تىبەت؟ جۇڭگولۇق ئەپەندىلەر، بۇ خەۋىرىڭلار، تىبەت نېمىشقا چۈشۈپ قالدى؟ گەپ مۇ يەردە، مەن ھازىر دېدىمغۇ باشتا ئا پىلان، ب پىلان. ئا پىلاندا جۇڭگو دىپلوماتلىرى پۇقرالارغا سۆزلەۋاتىدۇ، نوچىلىقنى جۇڭگو پۇقرالىرىغا. ئامېرىكىغا بۇنداق سۆزلەش مۇمكىن ئەمەس. سۆزلىگەن بولسىمۇ، ئامېرىكا بۇنى چۈشىنىپ تۇرۇۋاتىدۇ، ۋەتەندىشىم. بۇ قېتىم نېمە دېدى؟ ئەمەلىي كۈچ بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئېلىپ بارىدۇ ۋە دىپلوماتىك سۆزلىشىش ئېلىپ بارىدۇ دېدى. ۋاڭ يى ئەپەندى نېمە دېدى؟ كۈچ بىلەن بېسىم ئىشلەتتى دېدى. ئوخشاشلا بىر گەپ. ۋاقىت كەلدى. ساقلاپ تۇرغىلى بولمايدۇ. ساقلاپ تۇرغىلى بولمايدۇ. ئېنىڭدىكى يەنە بۇ يەردىكى بىر مۇھىم مەسىلە مۇشۇ تەرتىپلەر. مەسىلەن، ۋاڭ ياڭنىڭ ئۇيغۇرىستانغا بېرىشى، شى جىنپىڭنىڭ تىبەتكە بېرىشى. ھەممىنى قويۇپ تۇرايلى، ھەل قىلىش باسقۇچى ۋە كېيىنكى باسقۇچ، ئەۋۋەلقى باسقۇچ دەپ قويۇپ تۇرايلى. شى جىنپىڭ ھازىر تەقەززا بولۇۋاتقان يەنە بىر مەسىلە بار. 20 دۆلەت يىغىنىغا ئىتالىيەگە بارامسىز؟ يوق، 10-ئاينىڭ ئاخىرىدا. بارىسىز. پىرېزىدېنت جو بايدېننىڭ دىدارىغا، يۈز جامالىغا قايسى سۈپەتتە قارىشىڭىز مۇمكىن، رەئىس شى جىنپىڭ؟ كۆرۈشەمسىز؟ قول ئېلىپ كۆرۈشەمسىز؟ ياكى پىرېزىدېنت جو بايدېن بىلەن بىر ئۈستەلدە ئولتۇرۇپ سۆھبەت قۇرامسىز؟ بۇ ئىنتايىن ئېغىر مەسىلە. سىزنىڭ نەزىرىڭىزدە ئېغىر مەسىلە، ھەم بىزنىڭ نەزىرىمىزدە شۇنداق. چۈنكى ھازىرغىچە 6 ئاي ئىچىدە پىرېزىدېنت جو بايدېن دۇنيانىڭ ھەممە باشلىقلىرى بىلەن كۆرۈشۈپ بولدى. سىزنى بولسا ئۇ چاغدىكى قوقاسنى كوچىلاشقا ئولتۇرغۇزۇپ قويدى. شۇڭا سىزنىڭ ئالدىڭىزدىكى مەسىلە، ئۇيغۇرىستان مەسىلىسى توغرىسىدا قانداق ئىپادە بىلدۈرىسىز؟ تىبەت مەسىلىسى توغرىسىدا قانداق ئىپادە بىلدۈرىسىز؟ 10-ئايدا، 10-ئاينىڭ ئاخىرىغىچە بۇنىڭغا تەييارلىق قىلىشتىن ئىبارەت بۇ پىلان جۇڭگو كومپارتىيەسى جۇڭنەنخەينىڭ ب پىلانىدۇر.